الائي ڪهڙي ڊگري ڪرڻ وئين؟ استاد اها ايم بي اي ڊگري ڪرڻ ويم پنجن سالن جي هئي. اها وري ڪهڙي ڊگري آهي؟ هلا اجا الزعيم العظيم. على دين مذفقر. اڙي هڪ هاريء جو پٽ سي ايس آفيسر ٿي ويو. يار مان هن مهل تائين ڪجهه ناهي ڪيو اسلام آباد مان پڙهي آيو آهيان ايم بي اي ٿيل خير الله مالڪ آ الله نوڪري ڏيندو انشاء الله. اڄ وڃون يار ڏي ڏي اوطاق ۾ ويٺو آ ڏسون ڇا ٿو ڪري. آيو آ اسلام آباد مان ڪجهه سوال ڪرڻا آهن پڇئونس ڏسون. هي ٽڪ ٽاڪ تائين ماڻهن جو خانو ئي خراب ڪري ڇڏيو آ. بيزار ڪري. السلام عليڪم ادا ڇا حال آ؟ زبردست وعليڪم السلام ڇا حال آ؟ خير مزي ۾. خير الحمدلله وي وي وي. ها ها ٻيو ڏي حال؟ خير الحمدلله تون ٻڌاء الله جو ڪرم لڳو پيو آ ڇوڙي. هي آيو آن ٻڌايو نٿي ننڍي لاء دوست سان ملان ڇا ڪو ڇو؟ اڙي يار ڪلهه رات پهتم بس ٿڪ هو ٻڌائڻ وسري ويو سوري. هل ٻيو ٻڌاء خير لڳو پيو آ نه؟ ٻيو خير الحمدلله الله پاڪ جا ڪرم آهن. اسلام آباد ۾ ڇا پيو ڪرين؟ ڊگري ڪرڻ ويو هوم. الائي ڪهڙي ڊگري ڪرڻ وئين؟ استاد اها ايم بي اي ڊگري ڪرڻ ويو هوم پنجن سالن جي هئي. اها وري ڪهڙي ڊگري آ؟ آهي تون تعليم کان پري آهين نه. ها يار. ڇا ڪندو آهين تون هاڻي؟ بس ڪجهه نه ڪندا آهيون سڄو ڏينهن واندا. ٻني ڪندو آهين؟ ٻني ٻارو ها. ها وڃ تون ٻنيء ۾ ٽماٽا پوکي اهي کپائي توکي تعليم جي ڪهڙي خبر تون تعليم کان پري آهين. بس يار ٻئين درجي ۾ هيا بس بس خير آهي وري سور وري روئي نه پئون اجائي. ڇڏ. ٻيو خير لڳو پيو آهي نه؟ الحمدلله. صفا. تون ٻڌاء ڪوڏي هل اسلام آباد ۾ پڙهي آهين نوڪري ٻوڪري ڪو ڇا ڪو ڇوڪري؟ نوڪري مٿان آرڊر ملندو پنجن ڏهن ڏينهن ۾ باقاعدي. اڇا. ها الحمدلله هاڻي جيڪو توکي سوال ڪرڻو آهي تون بي جهجهڪ ڪر ۽ انشاء الله ها يار مان به آيو آهيان مان ته ٻه ٽي سوال آهن ڪيان مان ها توهان جي اوطاق ۾ مان ته روز اچي ويهندو آهيان هي ڪتا باقاعده پلندا پيا وي آء پي توکي ته خبر ناهي هي ڪتا پاليا آهن ايڏا ڪڪڙيون بيٺيون آهن. ها صحيح هاڻي مان جو سوال ٻڌجانء غور سان ٺيڪ آهي تون پڙهي آيو آهين ايڏيون ڊگريون ڪري آيو پنهنجو پاڻ کي سياڻو سمجهندو آهين ننڍي لاء الحمدلله الحمدلله مان کي چوندو ٻنيون ڪندو آهين هيئن هونئن ها ها تون ڪندو نه آهين نه ها بس ٻڌ هاڻي او اهي ٻه ڪتا جيڪي گهمن ٿا ڪهڙا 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 اهي ويٺا آهن يا او نه او جيڪي گهمن ٿا پرتي او پري وارا ها هاڻي ان مان ڪتو ڪهڙو آ ڪتي ڪهڙي آ مان کي اهو ٻڌاء. يار ڏاڍو مشڪل سوال آ. پڙهي آ نه سياڻو آ نه تون ته ٻڌاء پڙهي آ. ڪتي ۽ ڪتي جو فرق. ها فرق معنيٰ هي ڪتو ڪهڙو آ ڪتي ڪهڙي آ ٻه گهمن ٿا ڪتا هنن مان. چلو هوڏي وڃي ڏسي اچان. نه هتي ويهي ٻڌاء نه ڏسي وري ڇا ايندين ڇا ڏسندين. چلو هڪڙو منٽ ٻڌايان ٿو. ها ٻڌاء ٻڌاء. الائي يار هتان خبر نٿي پئي الائي ڪهڙو ڪتو آ. مان ٻڌايان؟ ها ٻڌاء. اڙي صفا سولو سا جواب آ. جيڪو گهمي ٿو اهو ڪتو آ جيڪا گهمي ٿي اها ڪتي آ. هه؟ ها اڃا اسلام آباد مان پڙهي آيو آهين نه. يار ڊگري ڪهڙي ڪم جي آ تنهنجي اها؟ اهو ته مونکي اتي اسلام آباد وارن يونيورسٽي وارن پڙهايو ئي ناهي. وڃ پڙهي آ اسلام آباد پوء اچي اسان سان ڳالهاء.